السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ ما شمارا نوکتریں اپڈیٹ دیاں کہ وزیر اعلیٰ بلوچستان میر قدوس بزنجو حق دو تحریک سربراہانی میانا گپ و تران بندات انت۔ انچو کہ شما سرپدے کہ وزیر اعلیٰ بلوچستان مرچی بیگاہ کوئٹہ چہ گوادر اتک و سر بو۔ آئی ہمراہ صوبائی وزیر احسان شاہ، میر ظہور بلیدئی و اکبر آسکانی ہم ہوار انت۔ گوادر مختلفیں محکمانی سروکاں وزیر اعلیٰ بلوچستان و آئی ہمراہانا گوادر ء وش اتک کو۔ وزیر اعلیٰ بلوچستان، بلوچستان ء بوؤکیں ترقیاتی کار، غیر قانونی ماہیگیری و ٹرالنگ ء گر و دار ء یک اعلیٰ سطح اجلاسی ہم کنت کہ اے اجلاس ء تہا بلوچستان حق دو تحریک ء لوٹانی سرا ہم گپ و تران بیتیں۔ میر قدوس بزنجو حق دو تحریک ء سروکانی میان ء ہرچ فیصلہ بیت، من شمارا ہما وھدا ویڈیو جوڑ کناں، اپڈیٹ دیاں۔ شما چینل ء سبسکرائب بکنے، ویڈیو لائک و شیئر بکنے۔ سلامت باتے۔